سياسة الأص قالوا برايت مسلمان ببراني وفعم كر ولكن از كرديجي بيجن جبوني خوش ورا فعم كرن ببا باكيتكي سرويس ما حاضر به جبوني كان فعم بكن د جمعه دا براستي قال كيمانيه ما تشد من شاشتي كيماني قالت تنبن اما مع الاسف ام برجاله خوشبير وات كان ام جهداري ناكن حال بوكي مزقف جماعات خطبه جي فيربونه پرورده يعني وكنا انيفرسيتي ام تدا قالك تشتاهين ببن اما مع الاسف دمك امتين ام جوي خدقرن شعبي خدقرن ام ناين مزقفته بنيتك فير ببن اما وان براي ما يكتين مزقفته بنيتك وهين ببن فير ببن ما شاء الله تدنيري قالك تشتاهين بونه تتماشي حياته واتكي تزاني وان انسانا بنيته فيربوني اتنا مزقفته اما اذيك بنيته فيربوني ناي تي دچه دست والا هاتو دست والا چو سوار هاتو پایا چوب کردید بجن سوار هاتو پایا چوب تشتک پیراتنه اف تشتکی نراسته اما چند حب قانون مزگفته بجن هیوی دارم دگوی مدا بمینه د عقل مدا بمینه و چون دروازه حواله خراب بجن چون مال زاروکی خراب بجن به وی شکل امدکار بن خراس بکن یک آگهدار بینه بین پی وازه سیره هر تشتک بینه و نخوشن چخارد نافدا یعنی هر تشتک بینه و نخوش نخون و نخون اون هات مزگفته آگهدار بن به کس که جو عاجز به نبه پیغمبر گوتی علیه الصلاة والسلام او تشتک انسان جی عاجز بن ملائکت جی عاجز بن حیره جانا انسان جی مزگفته دراوه جامعه دراوه دبه حیره هشه مچو اف بینا سیرو پیوازا اوه کد خون دبه من ایوار خواریه بشب خواریه جیرا نورماله لو رحیم بیا بین کتی جانبی دی او نزانه چه خواریه حتی که بین اکادنه نه ند فرقه دایلی اوه دی مالا وان خراد به اوه درست نه حتی پیغمبر گوته بابشن دروا ای خواریه بنا نه جامعه لی ام نورن وها بیشن لورا مسلمان ما بيجن اولام خاري از نايمه البهانه كي تقارن كن اين جامعه اما ابي پیغمبر گوتيه وان دزانه بو خير جماعت چويه كتابوتا بيواز خوار ني جامعه وكا كجرا بمرنه به دغو از ناكم اما انا مسلمان را بيجي ابي تام خير ولا از نايمه ابجي لو مم نير في حديثانه جوان را بيجن اد دويا قالوا جماعتكم هاتن جامعه صف خو جپيشتا تجي كن صفايه كي صفا دويا صفا سيا او خوش قالك جيجي اشغال نكن يعني ناخد ريش بك نفردا نودا حساب حوالكي براكي دوستكي بك اوجد خوازه خير صفا اول جرا وره صفا اول تجيب كن صفا دويا صفا سيا وحديث پیغمبر ادبي اگر کو انسان زانبونا خير صفا اول شقاسا زيده اوان انسان قرعه بكشنا قرعه زان يعني جمره اشترى شكيره بقرعه باطنا صفا اول اما مع الاسف ابيا كيماني كما مازنه عين تش خصوصا روجا جمعه هناك زور جامعه نیلند قداوی حدیث پیغمبرم دبی علیه الصلاة والسلام اگر که وزانه بونا روژا جمعه هاتنا جامعه خیر چه قاسا زیده ونه عجله باتنا حتی دبی وانه که زون تی جامعه وکا که حی دبه حی حشترک مازم کی قربان وکی ور حاصل تی حتی بزنه تی مریش که ان اوه داوی وکا هیکا کی صدقه بده و اوه امام در تی صد خطبه هاتی اکتدی ام دیدن سلام علیکم امام گو سلام علیکم او هیکانه شهیدی هات هیک جراتنه زورن اگر کارو عیشه وقت نبه اویاج آگهدار بن واتم هاتم مزگفته جه و هیدی جانا ام تی مزگفته یعنی بقیر قیر بقره بالغ ام جماعت خصوصا لمشکن گلک جاره ام دوتسن عجبا چه بو کابرات که هندر برای ما دنرا و جماعت لمشت که چاکت اقداوی عالی کی چند اقداوی عالی کی و حاسب تقرخت که ام بجن یا رب چه خراب و چه شکیا اوانج نخوش هیدی ور پیغمبر بجه هیدی ورن دما کد کیشتی کی جال مشت اشغال مشت کی ابي درباس بو تسره تمام بکی خیرات اشترات نفساندن يعني اقصا نعمت خدای پر او وقت تدمشی ته مزگفت او بخوجی وکا کت نوا لمیجه دا بی او خیر اشترات نفساندن يعني خدا اقصا خدي رحمته تشتكي من تحيه المسجد سلام دانا مزگفت وكت مزگفت درك على سنه بكن سنته جامعه بنيتم درك على سنه تحيه المسجد سلام مزگفت في المجهانه بكن او آگهدار تشتي مزگفته بن تختي ونشكينن كتابي ونقتين آوای زده استعمال لكن كاد ماغدي وصابون مال خدایه ابیا مال متوایه چواک مال یتیما گرم آگهدار بن مزگفت چو ساکینون هر کس ته فایده جدینه آگهدار بن ورق دست وا کرنه پاپیر کاغده وان آوی گلک و نکن صابون بگوره احتیاجی خو یعنی هر دم مال خدا بپارزن مال خدا محافظه بکن سلامتی براته ده هبه دما کد مال خدا دم حرمت قانون خدا بگرن اما درواجی حرمت بگرن لیکن المزگفت ده حرمت نگرد ولا درواجی ام ناگرن تشتكي دي المزقفت ده آگهدار بن
دنگ پر نکن قیر شر نکن مصیبت نکن خبردانه که برب دنگ که نزم به لورا مزگفت جی عبادته جی الميجه یک شخص که مزگفت دا جامعه دا الميج بکشی ایدی تف لازم حرمت اوی الميجه هانه بکن حتی ایسانه که بتن الميج بکشی چه نابه ام دنگه که بلن قرآن بخن کن قیر چه نابه او حضور خدا دا خدا را خبر داده گرم هنه که بدنگ بن اویا قانونه که خدا اجمته خواستن که مانی که ما یدی ام دکن ام صافي خويا البيش بلاك فالا ناكن ام هركس داويد سكن ام بجم دور بن الله ام زوج مزقفت در كذن نيوي صفاش بيش فالانه اجا هناك مسلمان تنجيتنا مجبور تن صفا بيش او جي گناه كيديت كن گناه وانشي ام بن سبب كو گرام كن ام صفاج هفد قتينن صفا دما بقتين سرمل انسان درباس بيت انسان عاجز كي انسان حدسز به حتى وقت پیغمبر علیه الصلاة والسلام یکی و ها کریه پیغمبر گوتیه کرو رونه تملت عاجز کر خیدیه پیرا رونه تملت عاجز کی ازیت دیوان خوب دن علی از هاتم جبونك او فقير وی شاشیتی نکت صفا پیشی تجیب کی اواداوی او جی بی شکل هانه او درکتنه کش مزگفت جهبه هنکی بصبر و تحمل اوی کو صفا پیشینه برا دو دقیقه صبر کن اوی داوینه درکب و نش درکبن لدمك ام كش بهبره درکبن البردری ازدحام چد به قربالق چد به هر ام سکنن یعنی مزگفت جی سیستمیه جی نظامیه گرم فیر بیا ببن ری دری ورداوی دا وان تشتهانه جی ام گره وکلی بل لی تشتکی دیجی گلو جماعت هاتنا مزگفت نیت کا پاک جرا لازمه جبون خداورن جبون کم تشتکی فهم بکن تشتکی بکن بریک خو هرن تشتی خوارننا علم فایده نینک از هرم جامعه دست از عیبا امام بقفلم امام تکدا شاشتی کر یا جماعت تکدا غلطی کر فلان کس نگه خوها کر فلان کس شعب خوها کر فلان کس دست خوها کر افانا عیبن چه نابن مسلمان عیب مسلمان اگر ندینه خصوصا جمعه داورن جبانه و تشتکی فهم بکن هاتنا جمعه برا ام سوار نین پاتی نچن یعنی دستوالا نین دستوالا نچن یا ربی ولا خواهد هر مالات ایرو جای چه نصیحت ورگوتن نصيحة الدين نصيحة إيمان نصيحة أخلاق نصيحة جبون مالا من جبون حياتا من جبون آخرتا من از إيرو چد كارم فهم بكم فير ببم برا أفنيتا مبا دعاي بي إنسانا نقرن دعاي بي إماما نقرن أو جي إنسانا وكوانا بشرن بلكي كلمة كاشاش قوتن لو بلكي تفش دافي وان دركا شعبي وان خوريا هر تش نورمال إنسان الملايكات ننن التماشي بياناكن چه قوتيا تشتي بخير بجمالة تأبا مشتهين بون عيبكي غلطيكي شاشتيكي هبه داوي ورا السؤال كسيدة تچما بياغو ما موصلة چماغو في شكل هاني امن بكن اما از هر مزقفته از عيبا امام فهم بكم از بوني رازيل بكم اجبونا مسلمان رازيل بكم از هرم دربا بيجم حيروان مسلمان كتن جامية جاهل نظانا والله خدای عالم انسان ده رازيل ترتكه برانيتا ما نعيب دي تنبه او تشتكي ديجي احتراز وای گلک تکرن آگهدار پیلاو خوبن دا رف مفی مزگفته هنه برا درگاه و صف و ری وانای جوان بن پیلاو خدینن جبونه چه اوقاسا مزگفته ده جبونه انسان راحت هرن راحت ورن او آگهدار بن پیلاو یکی بغلطی نبن یعنی هر کس شغل وان هي کار وان هي عقل ما مشغولن یعنی پیلاو خلق سول یکی گاوم ببن فقیر هشی چه عجبا کی بر چه ما بر جبونه چه بر او نزانه که هشی انسان جنلوه يعني آگهدار بن سلامتي دين والدنيا دفيادها إن شاء الله أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم استغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق اللهم صل وسلم وبارك على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد اتقوا الله عباد الله وراقبوا في السر والعلانية واعلموا أن الله مع الذين اتقوا والذين هم محسنون عن زيد بن ثابت رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم نضر الله امرئا سمع مقالتي فبلغها فرب حامل فقه غير فقيه ورب حامل فقه إلى من هو أفقه منه صدق رسول الله فيما قال رواه الإمام أحمد ترمزي أبا داود شعر برودره پروفتن سیر الله ير رحم و ير مassa belöningen personerna som hör någonting fra profeten eller fra islamen och prövar och se till andra personer. Det är väldigt bra när vi lär något eller hör ta detta ordet eller den informationen till hem, till kuna, till barna, till andra person
på den måten vi kan kjempe mot jahel, eller mot masse tingene som er feil. Hvis vi hører riktig og forteller riktig, inshallah, vi skal bli på bedre situasjon, inshallah. گلو بسلمانه پیغمبر به خدا روی وان کسا سپی بکه کردی هم بین رو سپی بون خدا نوره که تخه وجه وان سرچعب وان انسانه کو کلمه کش من گهداریت کن او ده چنج هنک انسان دیراج ده بیجن جار های و فهم نکریه لیون چند بیجن این که انسان جه فهم دکن یا جه و فهم کریه بی انسان دادن فهم کرن او جه فایده دادینن یعنی رسول خداش مراد بیجه گلو انسان علم بلا بکن اون هات مزگفتی و تشتکی فهم کر گهداری کر هر جنا خورا بیجن شکچا خورا بیجن دای خوراش بوکا خوراش نوی خورا تورن خورا بیجن به شکل امدکارن گلک تشتاهیم ببن یعنی اسلام جمرات بخاینن و هیم ببن گهداری بکن جهب راجی بیجن آریکاری هبو زانبون علم بکن خدا عز وجل ما بگر نجوان انسان که دخاینن گهداری خیرت کن خیریجی خیرج هنک انسان دی راجد بجن یا ربی تم بگر نجوان انسان ان شاء الله من اهل گهداری کرنا خیره و نقل خیره بار انسان دیوا اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما اللهم إنا نسألك قلبا خاشعا ولسانا ذاكرا وعلما نافعا وعملا متقبلا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وأقم الصلاة